خب درود برادرها هموطنا. راستی ما دیگه همو کم کم بگیم در همو تیک توک افیر کرده استم. فراموش کردم که من یوتیوب کانال هم دارم. در یوتیوب کانال افیر کنم کم کم تا که برای مردم، برای جوانو و مخلصو ها دیگر آدم فراموش میکنه که جا افیر سر بوده برای که جوی بویای کانالا بزرگ ما بگیم که راه برام آدم در تراسه. خب دوستای عزیزم، درود و درود خداوند و خانواده یکایک شما باشه، بینندگان مخلصو. راستی خیلی همیشه وقتی من در تیک توک افیر کرده استم فراموش کردم که یوتیوب کانال هم دارم، کم کم در اینجا افیر کنم. خلاص همون کانال را گفتم فرگشتم دوستای عزیزم. در همون مسئله که امروز دیدم همون چیزو در همون مسئله میخوام افیر کنم. گفتم همون فکر نظر ما بگم. در سیرک یک کنسرت شده است، یک کنسرت مسخره بازی بگیم بسیار یک کنسرت آدم‌ها نوشته هستند که شرمنده کردن شما ملت و بگیم میمون بازی کردن و غیره و غیره و غیره کارها آدم‌ها نوشتن دیگه پر کردن همون نوشته که همه چیزا. بعد از خوندن کامنت ها، بعد از همون مردم فکر نظرشون، راستی گپ ما خواستم یک نوار کنم تو که همین مسئله را روشن‌تر کنم. گفتم ده همین هموطنای عزیز ده که هموطنای عزیز چرا شما خسته میشین، چرا شما زیق میشین از این چیزها گفته همین مسئله دا افیر کردم. و من بگم که کامنت ننوشتم یگون جوش ده، یگون کامنت هم نکردم. من پیش از کامنت کردن خیلی فکر کردم. بعد از او با همون خلاصه اومدم که همین کامنتی میکردگی من نوار کنم با شما برسونم و مردم، با شما، با خلق عزیز این مسئله را برسونم. خلاص مسئله همون سیرک، کنسرت سیرک، من بسیار فکر کردم. بعد از فکر کردن با همون بگیم که با خلاصه اومدم که با شما برسونم. هموطنای عزیزم، شما در این مسئله زیق نشین، اصلا خفه نشین در این مسئله. عموما فکر نکنین این مسئله ده. برای چی ما میگم که زیق نشین شما؟ برای اینکه اوجا را نامش سیرک بود. سیرک، او سیرک میموناش کم کدام سال مرد رفت تاجیکستان. دیگر بگیم که برای سیرک میمون بازی کنه دیگر پول خرج نکرد، میمون نخرید، نیاورد، میمونا پیر شدن، میمونا دیگه بازی کردن نتونستن، مردن، رفتن. انا امروز جای همون میمونا ده یک میمونای به نام آدم با موسیقی سیرک نمایش دادن. این جای خفگیش نیست، این جای یگون گیلمندیش نیست. بگیم که ما بخیزیم گیلمند شیم که چی بای ترکت استین، چی بای کورشید استین. اوجا سیرک است. خیلی دیگر که همون میمونو که مردن بگیم باید یک میمون سیرک خالی نبسته، باید یک میمون بگیم که باید بازی کنه یک میمون در اوجا، برای که میمونو مردن. سیرک گفته نام موندگی هستند. از ازل در داخل او سیرک میمون بازی میکرد، از ازل در داخل او سیرک
بگیم که خیلی میمون بازی ها میشید دیگر که خیلی یک چند میمونی که با موسیقی اومدن در اونجا همون میمون بازی شونه کردن از این چیز شما خفه نشین دوستای عزیزم از این چیز خسته هم نشین این چیز فکر هم نکنین просто تصور کنین که همون میمون خدا رحمت کنه وفات کردن و برای سیرک یک نمایش دادنش در کار است میمون نیست و در جاش به نام آدم میمون ها در تاجیکستان وجود دارد یکی شیمپانزه کلانش امام علی رحمان است خودش همون میمون سیرکبازی کلان شیمپانزهش امام علی است خودش یعنی میمون باز است آدم را مسخره میکنه یکون کس را تلفن که دستای میگه دختر را کودک را که یکون سرود بخون یا شعر بخون با مرا یعنی که شیمپانزه کلان خیلی پرزیدنت است امروز هم دوره رفتاری همون میمون را میکنه شیمپانزه را میکنه دیگر که سیرک خالی نبسته بعضا هم خیلی کنسرت ها در سیرک ما بگیم که لازم میشه و بعضا حکومت قدرت نداره که دیگر مصرف کنه میمون خریداری کنه میمونی که آموختگی است در سیرک بازی میکنه و خیلی میمون باید خریداری کنه حکومت و حکومت این مبلغ نداره و این مبلغ نمیخواه صرف کنه در سیرک من هم باشم صرف نمیکنم در حالتی که میمونوی خودی باشه بگیم ما افریقایی که از نمیدونم از اندونزیا میمونه کجا میخرم در حالتی که ما تاجیکی میمون داریم در تاجیکستان یعنی که مال خودت است بگیم چیزی خودت مال خودت میمونی خودت کجا پول را از خود میکنی میره از مالایزیا و از اندونزیا و از افریقا و از هندوستان میمون میخری میگیری میوه چی در کار است از خود زیادی هم خیلی نیست در حالتی که ما 30 ساله رهبری امام علی رحمان ده ما تاجیکستان خودش میمون پریزوادید کرده است خودش تاجیکستان میمون داره این انسانا بعضیش با میمون تبدیل شده به نام آدم ها در وقت SSSR با ما که خونده بودیم مکتب ده برای ما درس میدادن میگفتن که آدم از میمون پیدا شدگی است بعد خیلی صورت ها بود میمون خم زدگی راست شدگی است اومده آدم شدگی راه میگرده تیاق داره بعد میه راه میگرده هم خیلی دیدگی امروز همون تیوریای SSSR را تاجیکستان اثبات کرد که واقعا بعضی آدم ها از میمون شدگی هستند و در حالت تنگی باز میتونن که با میمونی برگردن برای که پرت که او میمون است یعنی اینا از نسل میمون شدگی هستند در همون حالت درکاری اینا میتونن باز برگردن با میمونی نه اینکه از میمون آدم شوند بلکه برگردن با میمونی ریال نست چیزی یگان جای پنهانی هم نداره یگان جای بجایی هم نداره تاجیکستان یا امام علی رحمان به حد حرکتش یا که بگیم امروزه انسان هایی که به همون اصلی میمونیش برگشتگی انسان ها اثبات کردن دادن تیوریای SSSR را که انسان از میمون پیدا شدگی است این تیوری را این چی را اثبات کردن دادن تاجیکستان اثبات کرد چیزا برای اما اگر این حالت های این چیزا در سیرک برگزار میگرده هر خیل میمونی که باشه شما از این چیز خفه نشین سببی که ما دیگر میمون از هندوستان میمون از افریقا میمون از دیگر کشورها نداریم امروز و
аз сабабе ки мо дигар ӯро васпитат карданмон як маймуна бозӣ ёд додан, як маймуна рақс ёд додан, як маймуна бигем то ин дараҷаи сиркӣ кардан ки сирк да бозӣ куна, ин каме бигем ки мушкилӣ дорад. ана аз ҳамин сабаб осонтар аз он маймуне ки баъзи маймун сифатҳои тоҷика бигирӣ, маймуниш кунӣ ва сиркда бозӣ куна. ӯ осонтар мешавад аз он расходи зиёд, аз Малайзияро документ ки биги биё Индонезия ё ки намедонам аз Африқо биёр, бо ӯра биёр забони тоҷикӣ ёд бите, бо ӯра бозиёша ёд бите. яъне стоимости хел маймуно қимат ҳастанд. маймуни бозингар қимат аст. просто маймунои мо тоҷикистониё беқадрӣ баданд, бигем бепул бозӣ мекунанд. агани ӯ хел маймуно қимат аст. нигоҳ биншам қимат аст, бигем расходшам қимат аст. ӯ хел маймуно духтури шахсӣ доранд. маймунҳое ки дар сиркҳо бозӣ мекунанд духтури шахсӣ доранд ки ӯро табобат мекунанд, нигоҳ мекунанд. яъне кама беша ҳамаша бигем ҳамун соз чӣ мекардаги. яъне ӯ маймуно королевский ҳаёт доранд. барои чӣ? барое ки маймуно одаморо хирсанд мекунанд, мерақсанд, мебозанд, бигем хирсанд мекунанд одаморо. барои ҳамон хушҳолии мо ҳам сари ин буд ки мо тоҷикистон имрӯз одамо агар бигӯянд ки яъне дар тоҷикистон кадом ҳайвонотҳо вуҷуд доранд, гуфтаги тақдирда мо метавонем ба сари баланд бигем маймун ҳам ҳаст дар мо. ижо накашида бигӯен ин чиза. бигем мо маймун ҳам дорем дар тоҷикистон. одамо таъҷиб мешаванд, мегӯянд чӣ хел шумо дар тоҷикистон маймун дорин, дар тоҷикистон маймун нест ку. мегӯянд ку ҳам хел ҳамия магазин бидурам намедурам вақта сарф накунам. шумо баръало бигӯед ки мо дар тоҷикистон шимпанзе ҳам дорем. шимпанзе ҳам дорем. не ки як дона ҳаст. як дона ҳаст. и Эмомалӣ Раҳмон аст. и шимпанзе. як дона дорем ҳозирашда. ва бачаҳои шимпанзе ҳам ҳаст. оли калонтар шаванд ӯ шимпанзе мешаванд. ҳозир бачаша майдоша. дигар маймун ҳам дорем. ба ҳазур бигӯен изо накашен ин чиза гуфтанда. мо тоҷикистон имрӯз мутмаинем ки он ҳайвоноте ки дар баъзе кишварҳо намешава, дар кишвари мо мешава маймун. ва ин чиз рӯз дар сирк исбот шуд. ин сирки таҷрибавӣ буд. яъне ки як спитательни буд. ҳозир и маймун бигем ки спитательни бозӣ кард дар сирк. худо хоҳад оянда оли хеле бигем ки бозиҳо оянда хеле бозиҳо зиёд мешавад. худо хоҳад насиб кардара. ман ҳамхел фикр кардам ки ман инқилобам кунем, мо ҳам бояд аз хориҷ маймун наёрем, барое ки дар ҳолате ки мо маймунои худмо надорем, ҳамин сирк барои ҳамиҳо омода мешавад ва ино дар ҳамин сирк бозӣ мекунанд. мо чо мекунем аз хориҷ маймун оварда масраф карда бигем ӯ маймуна. ин маймуни худ монзур аст. як нони қоқдам тоқат мекуна. бигем любой хел бугӯи забонам мефаҳма бозӣ мекуна. 100% мея бозиша мекуна. бо мусиқиҳо бозӣ мекуна. барои ҳамо ин чиза ҳамватанои азизам ба дилтон наздик нагирен. сирк дашидагӣ кора. сирк чандин сол буд воқеан ҳам ягон намоиши
ягон намоиши амали маймунбозӣ зур барои мардум нишон надода буд. Хеле сол буд ки баъд аз ҳамон расбати бигем ки ҳамон шикасти СССР сирки мо ҳамин хеле як намоиши ҷолиб бо маймунҳои бигем ки бофаҳм бисёр як маймунҳои хуб маймунҳои тоҷикӣ намоиш надода буд. намоиши сирк мурда буд. Чандин сол боз дарои сирк баста буд. дигар мардум сирка фаромӯш карда буданд ки сирк чӣ аст. аслан сирк чӣ аст, яъне чӣ бояд кард дару сирк. ин чиза мардум фаромӯш кардагӣ буд ки хушбахтона, ман ин чиза хушбахтона мегӯм ки сирки мо зинда шида истодааст бо ҷондорҳо, бо ҳайвонотҳои дохилӣ, яъне ки на ин ки мо баъзе ҳайвонотро аз хориҷ биёрем, не, балки ҳамаш дохилӣ ҳастанд. бо ҳайвонҳои дохилӣ, маймуни дохилӣ бигем, ҳамаи чизмон дохилӣ аст. бо ҳайвонҳои дохилӣ ина сиркомон сар шид. барои ҳамо шумо аз ин чиз хафа нашед, балки хушҳол шед. ман хусусан бигем ҳамон сирка ва чандин сол бигем шикастагии сирка имрӯз ба ин намоишеш, ба ин маймунои нав бигем табрик мегӯм ва бисёр мардума хушҳол кардем. мардум хушҳол шиданд, тамошо карданд маймунбозора, маймунора хушҳол шиданд дару сирк. фақат ҳам шимпанзе намерасид дар ҳамуҷа. ҳамун шимпанзерам худо хоҳа баъд аз омадани мо худо хоҳа шимпанзеам дар сирк бозӣ мекунад. ҳатман ва ин ваъдаро мо барои шумо метем. не ки як чиза ногуфта намона, гуфта мегзарам, ин шимпанзеи мо камтар пир шидагӣ аст. агар мурда намонад то ҳамун вақта ҳатман ин шимпанзе дар сирк барои шумо як намоиш бозӣ мекунад. гарчанд пирам боша, як бало карда кӯшиш мекунад ин шимпанзеи мо бозӣ мекунад, меташмода ягон чиз. аммо ин дигар боқимонда маймунчаҳои ҷавонанд. бисёр маймунҳои ҷавонанд, хубанд, созанд. маймунҳои дохилӣ аз ҳама муҳимаш, аз ҳама муҳим маймуни дохилӣ производствои худмон аст. аз хориҷ овардагӣ нестем. ин чиза мо ин маймунҳоро аз хориҷ овардагӣ нестем. вабше забони тоҷикиро медона, командаи тоҷикиро мефаҳма ҳамаша, сурудҳо мехона, ба ҳамун сурудҳои ҳамун маймунмонандо бигем маймунҳо да наздиктар кардагӣ, аммо тоҷикӣ мехона, маймунҳо да наздик карда мехона. дига чӣ том бигӯм ҳамватанои азиз, хушҳол шед ва хусусан ман аз номи худам ва аз номи бигем ки ходими халқ ҳаракати сиёсӣ сирка табрик мекунам ба ин кушодашавиш бо маймунҳои нави ватанӣ, бо маймунҳои нави ватанӣ кушодашавиш сирка бигем табрик муборакбод мекунам. агар эмомалӣ ягон соли дига беста, иншоалло ки ман фикр кунам бардавом мешава ин масъалаҳо, масъалаи сирки мо. ва сирк кушода шид дӯстои азиз, аз ҳама ҷои хирсандиш, аз ҳама ҷои бигем ки хушиш, сирки тоҷик зинда шид, сирки тоҷик кушода шид ва сирки тоҷик бо маймунҳои, бо ҳашаротҳои тоҷикӣ, не ин ки африқоӣ ва амрикоӣ ва малайзӣ ва индонезӣ ва индии, не, маймунҳои дохили қати сирк кушода шид. бардавом боша ин сиркотон ва кӯшиш накунед дар ин мобайно ягон перекур кунед. албатта барномаҳои нав барномарезӣ кунед дар сирк, бигем ҳам хел маймунбозитона кунед
то ки мардум брава камтар дилхушӣ кунанд, як табассум кунанд, як ханда кунанд, бигем дигар ин чиза давом битен. Хулас манш накунен ин чиза ва кӯшиш кунен ҳамун маймун одам шида нарава. ҳам маймуниш да биқапен беста, барое ки дар вақти СССР мактабхонии мода мо хонда будем ки маймун остоста рафта одам шидаги аст гуфтаги будан. ана дигар ҳама кӯшиш кунен ки остоста рафта одам нашава, беста да маймуниш. дигар ҳама маймун беста ва бигем ки бардавом боша, пойдор боша. кушодашавии сирк бо маймунҳои дохилӣ пойдор боша доимо. худо хоҳад дуо кунен, ана миёнотона банден. баъди инқилоб шимпанзе дар сирк бозӣ мекунад. шимпанзе дар сирк бозӣ мекунад, шуморо механдона, барои шумо шеър мега. ӯ мардак шимпанзеи мо 32 китоб навиштагӣ аст. 32 бисёр шимпанзеи олив аст. Чи аз олим, доно шимпанзе аст. шимпанзеи нависанда, шоир. шимпанзеи мо боодоб аст, бо ақл аст. гуфта буданд ки аз маймун остоста маймун рафта одам шид. яъне ки шимпанзеи мо дар ҳоли одамшавӣ несту, дар ҳоли бақлшавӣ аст. яъне навишта метавона, хонда метавона, бигем китоб менависа. 32 та китоб шимпанзеи мо бигем ки навиштагӣ аст. худо хоҳа ҳамун рӯз раса ба сари баланд ӯ шимпанзе китобҳои навиштагиша, шеърҳои навиштагиша бо тариқи электронӣ не, бо тариқи живой дар сирк барои шумо намоиш мета, мехона. шумо шоҳид мешавед ки шимпанзе хонда метавона, шимпанзе навишта метавона, шимпанзе шеър мехона дар васфи мардум. шумо онро ку шоҳид мешавед, шоҳиди ҳол мешавед ки дар пеши ҳар як омадаги сирк омадаги инсонҳо, бинандаҳо дар даҳани дар шимпанзе я шеърӣ мехонанд. барое ки мо 30 сол дар васфи шимпанзе шеър хондем. ана ки дига боқӣ монда амрша агар шимпанзе пир аст намура, худо накуна мурда намона, ин фақат барои шумо шеър мехонад. як канали хусус барои шимпанзе мемонем, яъне камераро дар пешониш мемонем. шимпанзе фақат шеър мехонад дар васфи мардум, фақат шеър мехонад. шав, рӯз, абед, бега, любое время шимпанзе шеър мехонад, китобҳои навиштагиша мехонад, шеърша мехонад. пойдор буд сирки кушодашавии сирк бо маймунҳои тоҷикӣ. зинда буд маймунҳои Тоҷикистон. саломат бошен дӯстои азизам. ана саломат бошен, худо нигаҳбонтон бошад. мо теорияи Ленина имрӯз исбот кардем, додем. воқеан одам аз маймун шидагӣ аст баъзеҳош, ва имрӯз баргашта бар предкаи чун баргаштан мо ира исбот кардем, додем ки воқеан одам аз маймун шидагӣ аст. барои ҳамун дигар саломат бошен, сарбаланд бошен. ана маймунҳо шумоам зинда бошен, сахтиш биқапен. 30 сол буд сирки тоҷик мурда буд, имрӯз шумо сирки тоҷика зинда кардем ва давомш битен дига ҳамин коротона. худо хоҳад то омадани моро мо ҳам омадем, иншоалло ки аз хориҷ маймун намеорем, барое ки чӣ дар кор аст расходи зиёдӣ. албатта ки мо маймунҳои дохилиро дар сирк истифода мебарем, яъне барои дилхушии кӯдакҳо, ки кӯдакҳо хурсандӣ кунанд. бигем бисёр зур мусиқиҳош қатъи ананинаёш қатъи бисёр бигем мусиқиҳои зур қатъи бигем маймунҳои мо имрӯз номерои хуб нишон доданд. бо кор кунен, боз кор кунен. ядта маймуни дига тоқиёш даридаги, яда маймуни дига гирехтагӣ аст аз зоопаркотон. ҳамунҳоро ҳам қабе меорен дар сирк, дар консерту. яъне бигем ин намоиш ки доден, ягон номери дига дар маймунҳо ҳам омода кунен. на бигем ки биёренаш ҳамун номероро буд
no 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 نکی تاریخ تلفن نکوخی آدم گپ زده است نکی تلفن آخی در حالتی آدم تلفن میکنه ای گپ میزنه نک خب همون مایمونای گریختگی تو نبخپن یه روز دیدم در استانبول بودن با ترکا نگیرن در سیرکوشون بازی بدرونن بعد بگن که مایمونای ما بودن مایدکیشون در گریخته تاجیکستان رفته بودن گفته برای همون مایمونو تو نبگردونین بیارین یاد مایمون دیگه تون در مسکو هسته او هم نومروی زور دارن او هم برین تاجیکستان ده جمع کنین مایموناتون جمع کنین خدا خواه یگان یا دو سه تا نومروی بقواتی حجوی خندوی بگیم اگر نومر نداشته باشین همون کاستای قدیمی سیرک است تماشا کنین ده مایمونو کدام نومرو را چی میکردن نمایش میدادن همون نومرو را قطعی مایمونو کار کنین این مایمونو زور بازی میکنن رولو را که مایمونایی که تو زبان تاجیکی را میدونن با تاجیکی گپ زنی میشون گیریم گپ میزنن قطعی یعنی این چیزا را بکنین و او مایمونای دیگری تون هم جمع کنین بگیرین بیارین در سیرک خدا خواه نمایش مونین البته که ما بلیت میگیریم کودکامون رو روی میکنیم تا که تماشا کنه مایمونا را و ما برای فرزندام هم گفتم که بچه‌م اگر این دفعه هم خیلی شب اگر سیرک در مایمونای تاجیکی هست گفتم کودکان باور نکردن گفتن چه خیلی پدر گفت تاجیکی هست گفتم ما دیگر مایمونا از کیم کجا نمیاریم ما دیگر از این بعد مایمونای تاجیکی داریم در سیرکای ما مایمونای تاجیکی بازی میکنن گفتم این دفعه اگر شب بچه‌م بلیت تون میگیرم رفته بگیم که تماشا کنین مایمونای تاجیکی را خلاص ما خلق تاجیکستان البته بلیتاتون رو میگیریم تا که بریم تماشا کنیم و شما بگیم که مایمونای تاجیکو که هستین در اونجا تاجیکس که مایمون نو پیدا شدگی که از انسانیت به مایمونی برگشتگی هستین شما نومروی نو کار کنین انشالله که بگیم در سیرک نمایشتون مونه خلاص یعنی گپ فهمیدین در کدام مسئله بود و برای چی من را گفتم و خصوصا در سیرک هم شدگیش این همون نمایشی سیرکی بود تنها با یک موسیقی و همون مایمونای اجرا کردن چیزا باقی سلامت باشین امیدوارم که فهمیدگی بودم خودش فهمید گرفت همشه انا خونتون آباد باشه سلامت باشین پادیلیت подписка را فراموش نکنید 23000 دارم اخرق موندگی است میره قریب 23 شدنده باید تا کم میشیم با میره قریب 23 شدنده باید تا کم میشیم با قریب خلاص نمیدیگه نمی بالا پایین رنگ هم بلبلی گودکاکو کنه تا بالا پایین بازی داریم امروز چیک کنیم درست شوم بگم که هم 23 با بالاتر برای خوبتر است چه بالا پایین اخرق میریم با کاری کردن نشینیم بلبلی گودکا وری بچه خیم подписка را مردک شین دوخ دوره نه بچه مرد هستن در زندگیتون یا نه من حیران بچه خیم подписка را بخدا ما تیک توک دی افیر کردستم در اونجا هندو و افریقا و امریکا هم اومده است تماشا دوره نفهمم کو همو از همو ایموشن ما فهمیده استن که من یگون گپی خوب گفته استم کو با دقت گوش کرده استن همو کو در جمع تاجیکستانی بچه وجه قینش همین لایک شما подписка شما همین چیزایی است که باز یک بگیم یک دوخ انسان همه ورداره که ملت قطیم است میگویده انمی چیز ملت قطیم است گفتگی بگیم چی را نشون میتاده با دوخ میتاده این هست کو برادر و قطیم این اومدن که این پرشید استیم این بسیار شید استیم روز تو روز باور کرنگ هم بلبلی گودا گوری خرگ میریم با پایان میریم خرگ میریم با بلو اوچه نمیچه خیلی نر واری بجی خیلیشم подписка را که یک آدم ببینه بگه که این ملتم قطیم است بگه این هموطنم قطیم است بگه بچه یک حرک کنین یا دوخ کنین بچه این قدر ممالی شما رو ترسونده подписка دا میترسه شما خونه تون آباد باشه کوشش کنین که با سمت مایمونی نرین مایمون نشین للین گفتگی است که انسان از مایمون آفریده شدگی است اگر کم ترک کوشش کنین که با مایمونی برمیگرده از خداوند که هر یک تا شما را از مایمون شیدن تو نمی نگه بداره در آخر گپ نمی است خداوند هر یک مردی تاجیک که مرد است نر است
او را از میمون شیدن امین بداره. اون نامرداش میمون شیدن میگیره. هر یک کسی که مرد است خداوند او را از میمون شیدن امین نگه داره. امید او اکبر سلامت باشی. بجق подпискара на چی بعد یک تا یک کامنت کنین دام جا بچه چیزی نوشت راستی. یک کامنت یکون چی نوشته. خب سلامت باشین. من گفتم کانال ما جای حقارت نیست. چی مرا چی امام علی رحمان هم حقارت نکنین برای که در اینجا داشتم جای داشتم نیست. جوش دا بلوک داشتم بلوک خواهش میکنم کانال باید کانال مردکو باشه. ایجا قنچق کانال نکنین. ما ای подпискам دا دیده کو بلوکم دادم زیاد است. میدونیم برای چی؟ برای که ما قنچق را همش بلوک کردم پرداختم. آدمای دانش بیزی باش بلوک کردم. آدمی که عقل نداره فرهنگ مدنیت نداره بلوک کردم پرداختم. او خیلی انسان در کار نیست. چند بار پردپرژداد کردم که نه کمی کارا نه کداگیش کو بلوک کردم رفت. بلوک کردم. دیگر او اکانت قطعی مرا تماشا کردن نمیتونه. برای هم کوشش کنین که از جمله هم گفتم که از خداوند میمونی تو نگاه بداره. اما جمله میمون نشینده. یک کس حقارت کردن مردک وقت ساعت 18 میکنه ساعت شما کو گپ میزنه. قطیش رو برو میشینه قطیش گپ میزنه. تو وقت ساعت اگر یک کس یا پرابلم داری تو وقت ساعت دان توجه بگرد خب که بگرد حقارت نکن. دلش زندگی تا دیدم بگی در سپیسکای 4 نوشته بمون روز شید ما قطع گپ میزنم من میرم بنویسم مون تمام و روز شید بگی بیارش بشنونش اگر جواب دادن نتونیش کو بگی کو مثل زنک لبوی خیلی استفادهش بر جواب دادن نتونیش در سخنش پول نیکو قنچقش که پرتو ریال نه که ای پیش بکی کنه در کامنتو نه کامنت جای تری گپ نیست. ما هم کو چند تا آدم ها حقارت میکنن دیگه چی میکنن ما میخندم میمونم او خنده ما بخشش نیست او خنده ما یعنی که بعد گپ میزنیم است وقت ساعتش میشه بعد گپ میزنیم و میاریم در پیشمون پول راست کو قنچقش میکنیم که پراستیتوت کش میکنیم میپرتایمش. اونا وقت بعد میدونه که مثال حقارت کردن چی استاتیا داشته است آیا چه رفتن چی گپ داشته است چی جواب دادن ملتگرایی چی جواب داشته است یعنی که او وقت بعد اونا ای پیش بگیم که صحبت میکنیم. ای دور ای بیفایده است. خونتون آباد باشه سلامت سربلند باشین. باز یه بار دیگه کو خداوند مردم تاجیک مردکاش کو از میمون شدن مرد زناشه بگیم که یعنی که مادر دخترا را از دیگر انسانا را از میمون شدن امین بداره. دیسکاتیکا دا میمونا زیاد شدگیان باور که میمون بچه را میبینی بعضیاش حج رفتن اومدن میمونا او فکر نکنین میمون حج بروا بیا آدم میشود بروا بیام کو باز نم میمونیش دوام میته. یکی ما بسیار چیزا را داریم در دیسکاتیکا در دیگر جو هستن بچه ها کار میکنن میرون پول اینفورماسیون را همه را عکس دیگر چیزا را میپرتوین حالتا را وضعیتا را این هم خیلی شیده ایستاده است. ما میبینیم نه که ما مایی را نمیتونیم در جامعه ببروریم نه بگیم نه احوالا ببین آدم را یک گنده کدگی برین میشود او بیسته وقت ساعتش میشه فیراد میکنیم میگیم چی بایی کارا کدید چی بایی کارا کدید و ما 10 سالش در یوتیوب بودیم گپ میزدیم که میمون بازی نکنین او بچه احتیاط شوین شرمنده نکنین دخترها را به فاحشگی نبرین او بچه دخترها را به دیسکاتیکا و با کارو با کارو نبرین میمونی تو نه بس کنین مردک شین آبروی ملت هست ایجاده این کارو را نکنین 10 سال گفتیم شما نشنویدین این چیزا شنویدی نکی کردی هم خلاص انا کی جا بیاد گفتی هم گپو کلا تاوس کسر تخم که بعضیش توفو بعضیش به توف میروه ریال نما میگم این چیزا ریال نه در دست ما بغلطه این اوگروزا نیست ریال نه ما ای بحر یک قسم میمون میگذاریم و ملت سخرانیت کنیم ملت میمون شوی نمونیم میدونی نمیره ما ای بحر یک قسم میمونو اوجه میمون شدگی رو میگذاریم فقط ما باید ملت بسازیم ملت که غرور داره ملت که ننگ داره ملت که انا بگیم مادرشه
фарзандша, занша, духтарша, духтари ҳамсояша, духтари қишлоқша, духтари ватанша ку барои худаш номус медонистаги мард месозем модарҷа. Маймуноша гуфти ҳаму гапо ҷошона мегиранд, ҷошон аст. Инами сирк аст ҷошон, медроремшон, пусти маймун мепӯшанд, роли маймун бозӣ карда мегарданд. Барое ки ӯо уже ахлоқи маймунӣ доранд. Зинда бош ҳамватанам. Ба инами навор ку ба саломатии сари мардбачаҳо буд, ба маймуноне. 124 небе. Яксад 24 номера гуфтизе ма ягижо медум 124 дар киҷо аст бу. Омада як бигем ки як приезди мепурсӣ бу. Намера ягон поляка пурсӣ ки ӯ медонад иҷора. Ма ягижо медонам. Хонатон обод боша. Бори дигар ин навор ба саломатии сари тамоми мардбачаҳо буд ки то имрӯза дастоинствои хичона мужикӣ будани хичонаку қапидан омадан апуши нишидагӣ нестанд, роҳи маймуниро интихоб кардагӣ нестанд. Ин навор ба нав мардбачаҳо буд. Саломат бошен шерои наро. туф дар рӯи нав маймунҳо ки худошона ба маймун нандохтанд, обрӯи миллата резонданд, шану шарафи миллата резонданд. баъзе маймунҳо дар худи телеканали маймунбози Россияҳо ҳам баромада баромад кардан омаданд маймунҳо. Зинда бошам ватанам, чанд қабгӯи дард бисёрай.